ਯਾਰ ਤੂੰ ਚੱਲਣਾ ਨੀ ਕਿਤੇ ਹੋਰ ਕਿਤੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨ ਚੱਲ ਚੱਲ ਤੇਰਾ ਲਾਡ ਲੈ ਗਏ ਤੂੰ ਸਖਤੀ ਨੀ ਕਰ ਸਕਦੀ ਉਹਦੇ ਨਾਲ ਚੱਲ ਦਿਲ ਤੇ ਟੋਕਾ ਜਰਾ ਕੋਲ ਤੇ ਆ ਜਾ ਮੈਨੂੰ ਜੱਫੀ ਪਾ ਜਾ نظام مصطفیٰ کے نفاذ کے ذریعے ملک کا قبلہ درست کرنے کا عہد کیا ہے پہلے کچھ ٹریننگ حاصل کر لیں پھر چل ساڑے نال کتے تو وہ شہری منڈیا دیا گلا نہیں آ گیا وہ تینوں الو بنا رہے نے یہ خطرناک لوگ نے اللہ دا نام اپنے کما لی ورت دے نے ایک گل یاد رکھی ہسنا کھیڈنا منع دھیان کرے ساڈا ستیہ ناس کرتے گئے میری تے زندگی بن گئی ہے